جناب يونس نبي به قوم کي اهو ئي واعظ ڪيو هو، او منهنجي قوم وارو! هڪڙي الله جي عبادت ڪيو، نفعي نقصان جو مالڪ الله، عزت ذلت جو مالڪ الله، موت حياتي جو مالڪ الله. جناب يونس نبي به نينوا قوم وارن کي توحيد جي دعوت ڏني. نوح يونس نبي جي به ڳالهه نه مڃيو. حضرت يونس نبي هٿ مٿي ڪيا، منهنجا مولا، او منهنجا رب ڪريم، ڏينهن جو به واعظ ڪيومان، رات جو به واعظ ڪيومان، منهنجا مولا، هت ويتر منهنجا اڃا جاني دشمن ٿي پيا آهن، هاڻي ته سوشل بائيڪاٽ ڪيو اٿئون، منهنجا مولا، عذاب آڻي نه. رب فرمايو، يونس جي منهنجا مولا، يونس، قوم کي توحيد جي دعوت ڏيندو رهه، تبليغ ڪندو رهه، جي نه مڃيندا ته مان رب جو عذاب ايندو نه. الله او ڳوٺ گل محمد گهوٽو جي علائقي جا مسلمانو، خدا جي ذات جو قسم، مٿي آسمان ۾ ڪارا ڪارا بادل اچي ها، ڪارا ڪارا ڪڪر اچي. جناب يونس نبي سمجهي ويو ته عذاب آيو، ڳوٺ مان نڪري پيو. الله هيڏي جيڪا وچ درياهه جي ڪناري تي پهتو، ٻيڙي وڃي ٿي پئي، هڪل ڪري چئي ٿو، او ٻيڙي وارا يار، ڪناري تي موٽي آ، مون کي به کڻي وڃ. ٻيڙي وارو ٻيڙي موٽائي ٿو پيو، هو چوندا، نه کڻجانء، نه کڻجانء يار، وزن برابر. چوڻ لڳو توهان سڀ لهي وڃو ته لهي وڃو، ڪرايو نه ڏيو ته نه ڏيو، مان ههڙي سهڻي کي ڪيئن نه کڻندم. سڀ نبي سهڻا ها، پر سڀني کان وڌيڪ سهڻو منهنجو محمد هيو. نه ٿا چئو سبحان الله؟ جيڪو ڏاڍا سوال ڪندو، الله ڪندو هن سال مون سان گڏ مديني هلندو. آسي جيڪو آسي چوندو پنڌ ويندو. محبت سان چئو سبحان الله. حضرت يونس عليه السلام جو هيري ٻيڙي جي درياهه جي ڪناري تي ٻيڙي موٽي ٿي پئي. جڏهن ٻيڙي تي چڙهيو، ٻيڙي هلندي هلندي جڏهن جو وچ درياهه ۾ پهتي ته ٻيڙي ٻڏڻ شروع ٿي وئي. هيڏو ڳوٺ ۾ وڏڙن چيو، يار جيڪي ڪارا ڪارا ڪک نظر اچن ٿا، يار ڳولهه ڪيو ته يونس نبي ڳوٺ ۾ آهي يا نه. ڳولهه ڪيو، يونس نبي ته ڳوٺ ڇڏي ويو. وڏڙن چيو، هي جيڪي توهان کي ڪارا ڪڪر نظر اچن ٿا، يار اهي پاڻي جي مينهن جا نه اٿو، هي عذاب جا اٿو، جلدي ڪيو ميدان ۾ نڪري اچو. الله وڏڙا به روئن ته ننڍڙا به روئن ته مرد عورتون هٿ کنيون بيٺا آهن، مولا تنهنجو يونس نبي توحيد جي دعوت ڏيندو، اسان تنهنجو يونس نبي ڳالهه ڪونه مڃي سي، او منهنجا مولا هاڻي اسان توبه ڪيون ته تنهنجو يونس نبي موٽي اچي، اسان تنهنجو يونس نبي جي مٿان ايمان آڻينداسي. الله هوڏي جيڪو آ ته يونس نبي ٻيڙي ۾ آ، پاڻي ۾ ٻيڙي ٻڏي پئي، هڪ دفعو به قراندازي ڪيو ته يار يونس نبي جو نالو نڪري پيو، ٻيو دفعو قراندازي ڪيو يونس نبي جو نالو نڪري پيو، ٽيون دفعو يونس نبي جو نالو وري به نڪري پيو. الله حضرت يونس نبي سمجهي ٻيڙي مان بل ٿو ڏي، رب فرمايو مشي جي منهنجا مولا، او مشي ان ٻيڙي جي ڀرسان جي وات کول، منهنجو نبي ٿو اچئي. الله ان منهنجي نبي کي لقمو نه بڻائي جاء، غذا نه بڻائي جاء. جناب يونس به جيئن جو آيو مشي جي پيٽ ۾ هليو ويو. الله جناب يونس نبي مشي جي پيٽ ۾ ڪڏهن جي مٿي هلي يا الله جو نبي پيٽ ۾، هيٺ هلي ته به الله جو نبي پيٽ ۾، اتي ٽن اونداهين ۾ رب کي سڏي ٿو. يار اها ڳالهه به قرآن ۾ لکي پئي آهي. يار تون ڏاڍا سبحان الله چئو ته مان قرآن پڙهان. فرمائي ٿو ونادا بالظلمات الله اله الا انت سبحانك اني كنت من الظالمين. رب فرمائي ٿو، او منهنجا دلبر، او منهنجا سهڻا، ان مشي واري جوان جو واقعو ته پنهنجي امت کي ٻڌاء نه. ٽن اونداهين ۾. رب کي سڏي ٿو منهنجا مولا، او منهنجا رب ڪريم، پاڻي جي اوندهه، مڇي جي پيٽ جي اوندهه، جهان جي اوندهه، منهنجا مولا جيڪر تون منهنجي مٿان رحم نه ڪندين ته مان ته ظالمن مان ٿي ويندس. الله رب فرمايو منهنجا محبوب، او منهنجا دلبر، مان رب ان مڇي جي پيٽ ۾ يونس نبي جي دعا قبول ڪئي ٿي. اسان مسيح کي حڪم ڪيو ته او مسيح جي منهنجا مولا، مسيح ڪناري تي وڃي ڪري منهنجي يونس نبي کي ٻاهر ڪڍي آ. الله هوڏي قوم وارن توبه ڪئي. رب فرمايو جبريل مان يونس نبي جي قوم جي توبه قبول ڪري آل عذاب ٽاري ڇڏيومان. جناب يونس نبي به قوم کي واعظ ڪيو. ابراهيم نبي به.